جیڑھے ہوندے نا ساݙے پر ݙاڈھے جھر ݙاڈھے جیڑھے ہوندے ہن نا، پاݨی پیندے ہن، تہاکوں چڑیاں ݙکھاواں۔ اور آپ ہی پاݨی پیندے ہن اور گھوڑے وغیرہ سارا کجھ نا، اور جیڑھے کویلی شویلیاں یعنی نانگ وغیرہ مکوڑے سکوڑے اتھائیں ہی پاݨی پیندے ہن، تے ول جیڑھے پراݨے بندے او وی اتھائیں ہی پاݨی پیندے ہن۔ اے ݙیکھ گھنو ویور، اے ساری پاݨی ہے پیا، ٹھیک ہے نا؟ ماشاءاللہ اتنی بر بیابان دے وچ تہاݙے سامݨے کوئی وسائل، بدل ہے نا، اے سامݨے تہاݙے سامݨے بدل ہن پئے، انہاں بدلیں دا پاݨی اتھائیں جمع ہے۔ اے سارا اچ اچ ہے پیا نا، اے اچ اچ والے پاݨی جیڑھے نا، سارے اتھائیں رات جھر جھر آمدن، جیویں ہݨ اے رستہ ہے پیا، اے رستہ ہے پیا پاݨی دا، ٹھیک ہے نا؟ ولا بھئی او ہے پیا، ولا او ہے پیا۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا محمد کاشف، تساں میرے یوٹیوب چینل تے دیہاتی غریب۔ تے جنہاں جنہاں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، مار کا آسرا کرو نا، مارو چینل کوں سبسکرائب تے ولا شروع کے پہ اچ جی ویڈیو۔ کھڑو ہک منٹ، سکپ نہ کری ویڈیو، میری ڳالھ سݨ۔ ڳالھ ہے اور توں جیویں سمجھے، اڄ میں کہ کوئی پراݨے کلچر دا میں تہاکوں چیزاں ݙکھا کے نا، جتھاں ساݙے پیو ݙاݙے راہندے ہن نا، ماشاءاللہ اللہ پاک، ݙاݙے جنہاں فوت تھی ڳئے، میرے والد صاحب اڄ جیندا ودے، میں کوئی ڳالھ ایویں آکھ ݙتی، معافی۔ باقی ڳالھ ایویں تساں ہݨ جیویں سمجھو، ٹھیک ہے نا، میں کہ پراݨے کلچر کوں ہک دفعہ تہاکوں یاد کروا ݙیوں، جو تہاکوں پتہ لڳے پیا جو واقعی پراݨے کلچر دا حساب کتاب اڄاں وی انہاں دے، ہاں، کاش بھائی ݙکھیں تے۔ کھڑو ہک منٹ۔ ڳالھ ایویں تساں ہݨ جیویں سمجھو، ٹھیک ہے نا، پر اے تساں ݙیہدے پئے ہو، اے کوئی پراݨا، اے کوئی ڄاݨدے وے، ڄاݨدے وے؟ ݙکھاواں، ول ݙکھاواں، تہاکوں اچھے طریقے نال ݙکھاواں، کھڑو۔ اے ݙیکھ گھنو، اے کوئی ڄاݨدے وے؟ اے کیا چیز ہے پیا؟ تساں آپ اندازہ لاؤ، اے کیا چیز ہے پیا؟ پتہ لڳ ڳئے؟ پتہ لڳ ڳئے؟ نہیں پتہ لڳا۔ اگر پتہ لڳے تاں کمنٹ کرو، بھلی فلانی چیز ہے پیا۔ میں کوئی پتہ کائنی، میں نہیں ݙسدا۔ میں کہیں دے کول پچھ تے ول تہاکوں ݙساں، بھلی فلانی چیز ہے پیا۔ تو ول میں کمنٹ دا ریپلائی ݙیساں، اوکے؟ ہاں، تہاکوں ٻیا چیز ݙکھیندا۔ پراݨے دور دے تاں میں تاں پتہ ہے، میں تاں جیڑھا کٹھے، میرے کٹھے میں تاں فیملی ممبر میرا بݨسی نا، میں انہاں کوں روز نویں ویڈیو اور اچھی اچھی ویڈیو ݙکھیندا رہویساں، ٹھیک ہے نا؟ اور تہاکوں ٻیا چیز ݙکھیندے پئے۔ مرشد، اڄ ولاگ کنٹینیو پہ، متاں کو کاشف کو ولاگ لاجواب میں ولاگ ہے پہ اڄ دے۔ ایویں ہک سیکنڈ، مطلب، اتھوں ٹر تے ولا اس سائیڈ تے میں ڳیا نا، کوئی نویں چیز میکوں لبھ ڳیا، ٹھیک ہے نا؟ ہک تے تہاکوں اے نظر آ ڳیا سی، بھلی واقعی پتہ نہیں کیڑھی چیز ہے پیا، ہک تے دھپ ہے پیا، ناراض تھیوݨا ذرا کیمرہ کجھ اینڈرائڈ ہے پیا، ناراض تھیوݨا۔ باقی جیویں کہ ایندی میکوں ݙس ݙیو بھائی جان، اے کیا چیز ہے پیا؟ ہیں؟ ݙسو، اے کیا چیز ہے پیا اے؟ تہاکوں پتہ لڳ ڳئے؟ پتہ لڳ ڳئے تہاکوں؟ ݙساں، ایندی میکوں پتہ کائنی، ٹھیک ہے نا؟ ویسے مزے دی ڳالھ ہے تاں ایندا جیڑھا فصل ہے نا، کیا سݙیندے، اے وی ہݨ ایندا ماشاءاللہ پک ڳیا نا، اے ݙیکھ تہاݙے سامݨے، ٹھیک ہے نا؟ کیا چیز ہے پیا؟ پتہ لڳ ڳئے؟ پتہ لڳ ڳئے؟ پتہ لڳ ڳئے تاں کمنٹ وچ کریسو، نہیں پتہ لڳے تاں بھائی جان تہاݙی مرضی، نہ لکھ چھوڑیسو۔ باقی چیزاں میں تہاکوں اڄ ون نمبر ݙکھیساں۔ آؤ، میرے نال تہاکوں ٻیا چیز ݙکھیندے۔ اچھا، باقی جیویں کیویں، جیڑھی میں ہݨ آیا کھڑا نا، ایندی تساں لک ݙیکھو، ایکوں میکوں پتہ ہے، پر امید کافی جو تہاکوں پتہ لڳ ویسی، فلانی چیز ہے پیا۔ کھڑو، ݙکھیندا، ݙکھیندا، ݙکھیندا۔ ون، ٹو، تھری، ٹو ہک ݙے۔ ون، ٹو، تھری، اے گو۔ اے ݙیکھ گھنو۔ ایندی تہاکوں پتہ لڳ ڳیا ہوسی نا، میکوں خاص طور تے پتہ ہے پیا، اے ݙیکھ گھنو، اے ݙیکھ گھنو۔ ایندا نام دا میکوں پتہ ہے پیا، ݙساں چا، ون، ٹو، تھری، اے گو۔ ایندا نام ہے پیا ڄال، ٹھیک ہے نا، ڄال، جیکوں اساں سرائیکی زبان وچ پیلھو وی آکھ ݙیسوں، ٹھیک ہے نا، او چیز ہے پیا۔ اور مزے دی ڳالھ ہے تاں ہݨ پیلھو بݨدے پن ہولے ہولے چھوٹے چھوٹے، ٻور چاتی پیا اپݨا۔ بابا ماشاءاللہ، ماشاءاللہ۔ ویسے آپس دی ڳالھ ہے، پراݨے جیڑھے بندے ہوندے نا، انہاں دا فرین ہے پیا، انہاں براں دے وچ رہندے نے۔ ہݨ میں کلھا آکھݨا بر بیابان ہے پیا، تہاݙے اکھیں سامݨے، اے ݙیکھ گھنو، ٹھیک ہے نا؟ واللہ بقسم حیرانگی والی ڳالھ ہے پیا۔ پراݨے زمانے دے بندے جیڑھے رہندے نا، کلھے کلھے رہندے ہن اور فرسٹ کلھے کلھے آپ رہندے ہن اور نال اوندے کوئی کٹھے کوئی کائنا ہوندا۔ کہیں ویلے رات دے تے سفر کریندے ہن، لیکن رات دا، رات تے دور دی ڳالھ ہے پیا، لیکن میں ہݨ آیا ودا نا، میݙا گھر نزدیک ہے پیا، کہ میں کہ تہاکوں نا اپݨے مثالیں ایویں چیزاں ݙکھا ݙیواں جو پراݨے ݙاݙے، پر ݙاݙے، جھر ݙاݙے مقصد رہندے ہن نا، کلھے کلھے رہندے ہن۔ ہݨ میکوں کئی بندے ایسے مل پن، او آہدن کاشف بھئی نا، ایسے ایسے جگہاں دے وچ نا او لوک اپݨا مال ہی سمیندے ہن اور آپ اتھے ٻہندے ہن اور اتھے روٹی شوٹی اور باقی مسئلہ رہ ڳیا پاݨی دا۔ ایندے نال ہے پیا کھوہ، ٹھیک ہے نا، پاݨی اتھوں بھر آندے ہن، وݙی ساری، جیندا نام ہے پیا فضل کھوہ، ٹھیک ہے نا۔ فضل کھوہ اتھاں کم از کم میرے خیال دے وچ 3 توں 4 کلومیٹر سفر ہوسی اتھوں، 3 توں 4 کلومیٹر سفر ہوسی تے اتھوں ہی پاݨی بھر آندے ہن۔ اور پاݨی کیا اچ بھر آندے ہن؟ پراݨے زمانے جیکوں آہدے ہن مشک، اور ہک مٹی چھوٹے موٹے ہوندے ہن گھگڑیاں، انہاں دے وچ پاݨی بھر تے ولا گزارا شاید چلیندے ہن۔ سمجھ ڳیا ہیں؟ سمجھ ڳیا نا؟ سمجھ ڳیا ہوسیں توں۔ اچھا، باقی جیویں کہ اڄ دا موسم چیک کرو، ماشاءاللہ، واللہ وقسم، ہر پاسے بدل ہی بدل ہن پئے۔ ہائے، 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 ہائے۔ ماشاءاللہ، ور تساں آپ ہی اندازہ لا گھنو، اور ایہو جیہاں چیزاں ݙیکھ گھنو، سنسان جگہ ہے پیا، سنسان جگہ، ساری سنسان جگہ ہے پیا، ݙیکھ گھنو، ہر پاسے سنسان جگہ ہے پیا۔ اور ایݙے تہاکوں کوہ سلیمان پہاڑ نظر آندا پیا سی، ٹھیک ہے نا، بالکل پہاڑ ہے پیا، لیکن پہاڑ دے نزدیک ساݙے گھر ہن پئے۔ لیکن تہاکوں ٻیا ڳالھ ݙساں چا، ایݙے روشنی ہے پیا نا، ایویں ذرا لائٹ میری طرف، تہاکوں میں فیس صحیح ہوسی، ٹھیک ہے نا؟ اگر میں انج کراں نا، انج، اے تہاݙے سامݨے نظر نہیں آندا پیا ہݨ۔ ہاں، انج، انج نظر آندا پیا سی۔ کہ مزے دی ڳالھ ݙساں، تہاکوں ݙکھیندا پیا میں جیڑھے جھڑ بدل ہن پئے نا۔ اور اڄ دی رات، اڄ دی رات نا، پرسوں رات جیڑھی نا بارش تھئی، اور جتھاں چڈیاں کڈیاں پاݨی کھڑا، پیو ݙاݙے جیڑھے ہوندے نا، سارے پر ݙاݙے جھر ݙاݙے جیڑھے ہوندے ہن نا، پاݨی پیندے ہن، تہاکوں چڈیاں ݙکھاواں۔ اور آپ ہی پاݨی پیندے ہن اور گھوڑے وغیرہ سارا کجھ نا، اور جیڑھے کویلی شویلیاں یعنی نانگ وغیرہ مکوڑے سکوڑے اتھائیں پاݨی پیندے ہن، تے ول جیڑھے پراݨے بندے او وی اتھائیں پاݨی پیندے ہن۔ تہاکوں ݙکھینداں ہک منٹ، آؤ، آؤ میرے نال۔ ویسے کوئی بندہ بھی نہیں ہے کائنی، ہر پاسے تساں ݙیکھ گھنو، لیکن کجھ شے وی کائنی، کوئی چیز وی کائنی، صرف کلا میں ہاں پیا تہاݙے سامݨے اور موسم ہے پیا اور تہاݙے سامݨے جیڑھا نا ایہو ہے پیا، رزلٹ ہے پیا، زمین ہے پیا اور ٻوٹے شوٹے اور کنڈی کاٹھ ہن پئے، ٹھیک ہے نا؟ ماشاءاللہ میں تاں آیا، میں ٻہوں سارا خوشی تھئی ہے ماشاءاللہ، اور میں آیا خاص طور تے وزٹ کرݨ۔ اور ٻی مزے دی ڳالھ، میرا گھر ہی اتھے ہی نزدیک ہے پئے، میں آس پاس ٻیٹھا، ٹھیک ہے نا؟ گھر میرا کوئی کال آ ڳیا، ٹھیک ہے نا؟ میں کال اوکے کر گھدا، اوندے بعد تہاݙے سامݨے ہوساں۔ کال اوکے کر گھدے میں ہݨ کافی عرصے یار، ہک تاں میں کال کر گھدے میں تھوڑی جی ڳالھ بھلدا پئے۔ کافی منٹ انہاں گپاں شپاں لائے میں، ٹھیک ہے نا؟ کافی منٹاں دے بعد ول تہاݙے سامݨے۔ یار، ہک تاں ہوا ہے پیا۔ کھڑ ونڄ، کھڑ ونڄ، کھڑ ونڄ، کھڑ ونڄ۔ ہوا ہے پیا، میرے کوں لڳدے تہاݙے کول شکاٹاں ہوسن پئے۔ ہک منٹ میں کیمرہ بند کراں، ول تیݙے سامݨے ہوساں، کیونکہ ہیندی اوڈھر تلے آ ڳیا، کیونکہ ایندا آسرا ہوسی نا، ہوا اے اصل اچ نا، اے کیا اصل دے مغرب مشرق آلی ہوا ہے پیا، کیونکہ میں کہ تہاکوں جو ڳالھ سمجھاواں، کلیئر آواز تے میری ہووے پیا۔ ہݨ تہاکوں ایسی چیز ݙکھیندا پیا جو تساں آکھسو کاشف بھائی، حیرانگی آلی ڳالھ ہے، واقعی توں پراݨا بندہ ہے پیا۔ ݙکھاواں، تساں آکھسو کاشف بھائی، تیکوں اڄ منے سے یار۔ توں ساکوں واقعی پراݨے کلچر ݙکھیندے، ہݨ تیݙے چینل کوں سبسکرائب کریندے پیوں۔ تساں چینل کوں سبسکرائب کر گھنو، تہاکوں ہک ایسا واقعہ ݙیندا پیاں جو تہاݙے سامݨے، اکھیں دے سامݨے ریئل میری ڳالھ ہوسی، تساں حیران توں پریشان رہ ویسو۔ میرے نال ہو تساں۔ 1، 2، 3، اے، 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 گو۔ اے ݙیکھ گھنو ویور، اے ساری پاݨی ہے پیا، ٹھیک ہے نا؟ ماشاءاللہ اتنی بر بیابان دے وچ تہاݙے سامݨے کوئی وسائل وسندی کائنی آس پاس۔ اوئے میں ٻیٹھا ہاں، اتنا مطلب نہ اتھاں بوریں دا پاݨی آندے، نہ اتھاں وت کوئی چیز دی ڈیم دی پاݨی آندے، صرف اتھاں اے نا بارش دی پاݨی ہے پیا، ماشاءاللہ۔ بارش دی پاݨی ہے پیا تہاݙے سامݨے، اور ہک تاں تالاب اے ہے پیا چھوٹی جی، اور ٻئی اے ہے پیا۔ اور مزے دی ڳالھ ݙساں، اور پر ݙاݙے جیڑھے ہوندے نا، مطلب پراݨے بندے، اور انہاں دے وچ نا پاݨی پیندے ہن، تالاباں دے وچ پاݨی پیندے ہن، پاݨی پی کے گھوڑا، جاندار وغیرہ وی، اور ٻئے وی تہاکوں پتہ ہے پیا، اور موڑ مکوڑے جیڑھے ہوندے نا آس پاس ٻاہندے ہوندے ہن۔ اور ہک تاں ٻول ٻول تے تھوڑی جی گلا ذرا کجھ اپ سیٹ تھیندا پیا، ٹھیک ہے نا؟ اور اتھائیں سارے اے نا بالکل بدلیں دا پاݨی ہے پیا، جیڑھے بدل ہے نا، اے سامݨے تہاݙے سامݨے بدل ہن پئے، انہاں بدلیں دا پاݨی اتھائیں جمع ہے پیا۔ مطلب اے جیڑھی بارش تھئی نا، ولا سارے آس پاس، مطلب اے سارا اچ اچ ہے پیا نا، اے اچ اچ والے پاݨی جیڑھے نا، اے اچ اچ والا پاݨی، مقصد سارے اتھائیں آ تے جھر جھر آمدن، جیویں ہݨ اے رستہ ہے پیا، کھڑو ݙکھیندا، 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 اے رستہ ہے پیا پاݨی دا، ٹھیک ہے نا؟ اے ولا ٻئی او ہے پیا، ولا او ہے پیا، ٹھیک ہے نا؟ ایویں سارا پاݨی اتھی جمع تھیندے، جمع تھی تے نا پہلے ہݨ تاں ضائع ہے پیا، ٻکریاں شکریاں پیندیاں ہن آس پاس رہے مسلمان دے ٻکریاں، ولا مسلمان کے آ ویندے، کوئی کوئی پی وی گھندن، لیکن زیادہ تر نا پراݨے لوک اے پاݨی یوز کریندے ہن۔ اور پراݨے بندے جتھاں کوئی بور کائنا ہا، نہ کوئی ڈیمو ہا، نہ کوئی پاݨی ہی، نہ کوئی وسائل، نہ کوئی وسندی ہی، لیکن انہاں کوں یوز کریندے ہن۔ خاص طور تے ہک تاں کھوہ ہوندے ہن، ٻیا تالاب ہوندے ہن، بارش ہوندا تالاب ہوندے ہن، اکثر کھوہ ہوندا۔ ماشاءاللہ ویور، اڄ دا ولاگ تہاکوں کیویں لڳیا؟ اگر اڄ دا ولاگ تہاکوں اچھا لڳیا تاں ضرور چینل کوں سبسکرائب کرو۔ ملسوں چینل وچ، تب تک چینل کوں سبسکرائب لازمی کرو۔ باقی لو you, اور میرے واسطے کوئی حکم ہے تو کمنٹ لازمی کرو۔